بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں محمد ابرار، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ابرار ایکسٹرا۔ تاں دوستو، ویڈیو شروع کرݨ کول پہلے اگر تساں میرے چینل تے نویں ہیوے تاں میرے چینل کوں سبسکرائب ضرور کر گھنائے، نال ہی بیل آئیکن دا بٹن ہی دبا گھنائے۔ دوستو، اڄ والے ولاگ وچ میں کریساں شاعری۔ دوستو، اگر میری شاعری سݨنا چاہندے وے تاں میرے نال جڑے رہسو، میری ویڈیو سکپ نہ کرائے، ہر ایک شعر دھیان نال سݨائے۔ دوستو، میں اپݨا پہلا پہلا شعر شروع کریندا پیاں۔ میں تیاری کر کے آیا، پوری پوری ہک ورقے تے لکھ کے آیا، کیونکہ میرے کوں زبانی یاد نہیں تھئے، بڑی مشکل نال۔ اے وی میں سرائیکی اچ اڄ شعر ہن سارے۔ دوستو، میں تہاکوں انتظار نہیں کرویندا، پہلا پہلا شعر پڑھدا پیاں۔ میکوں شاکر ٻہوں ارمان لڳے، میکوں شاکر ٻہوں ارمان لڳے، جݙاں تئیں آکھے توں کون ہیویں۔ دوستو، ایویں ہݨ میں شروع کریندا پیاں ݙوجھا شعر۔ ݙوجھا شعر ہے سگریٹ دے بارے۔ جݙاں مونجھا ڈھیر میں تھیندا ہاں، تیݙی یاد اچ سگریٹ پیندا ہاں، تیݙے نقش نظردن دھوئیں وچ، میکوں ݙسدا توں ہر سونہیں وچ۔ اور میݙی عادت گندی کینا ہئی، میکوں سگریٹ بھمدی کینا ہئی، تیݙے بعد اے سارے کم تھئے ہن، اور میݙی یار سرہاندی غم پئے ہن۔ میݙا اکثر سینہ جلدا ہے، میݙے اندروں ݙیوا ٻلدا ہے۔ ویور، اے میݙا اڳلا شعر ہے۔ توں نہ ولیں ول کجھ سوچاں، چین سکون دا بھل کجھ سوچاں، توں جو آر نخرے کرݨ پئے ڳئیں، توں جو آر نخرے کرݨ پئے ڳئیں، میں وی اپݨا حل کجھ سوچاں۔ دوستو، میݙا اڳلا شعر جیڑھا میکوں ٻہوں زیادہ پسند ہے، تاں دوستو، ایں وجہ توں میں آکھیے بھئی اینکوں سر ݙیواں، سر ݙیندا پیاں۔ کوئی کنواں دا باغ ہوسی، کوئی کنواں دا باغ ہوسی، تیݙی جدائی آلا میݙے کفن تے داغ ہوسی۔ دوستو، میݙا اڳلا شعر ہے۔ توں شاکر کھیر کوں رونا ہیں، توں شاکر کھیر کوں رونا ہیں، اساں خون پلائے ساݙا نہیں بݨیا۔ دوستو، میݙا اڳلا شعر ہے یاری دے بارے۔ میݙا ہک یار ہے اصغر، اوندی میں یاری نبھیندا رہ ڳیا، لیکن او میݙے نال منافقت کر ڳئے۔ تاں دوستو، میݙا شعر سݨو، میں ٹائم ضائع نہیں کریندا۔ منافق دی یاری نبھیندا میں رہ ڳیا، اوکوں اپݨے سینے سر رکھ سمیندا میں رہ ڳیا۔ ݙنگ جھل کے ابرار ولا ہوش آئے، ݙنگ جھل کے ابرار ولا ہوش آئے، کوئی منافق دا ٻچہ پلیندا میں رہ ڳیا۔ دوستو، اڳلا شعر شاکر شجاع آبادی دا۔ میݙا شاکر ڈھیر تجربہ ہے، میݙا شاکر ڈھیر تجربہ ہے، جیڑھا پیار اچ ازمائشاں رکھیندا ہے۔ او توڑ نبھیندا تاں کینی، او توڑ نبھیندا کینی، او آخر چھوڑ ویندا ہے۔ ویور، میݙا اڳلا شعر شاکر شجاع آبادی جیڑھا لکھے سی۔ ساکوں شاکر یار دی ڳلیاں دا، ساکوں شاکر یار دی ڳلیاں دا، ہک چکر لوا متاں مل پووے۔ دوستو، اے ہئی میݙی ترٹی پھرٹی شاعری۔ اگر کہیں بندے کوں اے میݙی ترٹی پھرٹی شاعری پسند آئی ہے تاں میݙے چینل کوں سبسکرائب ضرور کر گھنائے۔ تے اگر کنجا وی میں شعر غلط پڑھے، کنجا سر صحیح نہیں ملی تاں کنجا کوئی وی غلطی ہووے، میکوں کمنٹ ضرور ݙسائے۔ تے دوستو، ہݨ میں پڑھساں اپݨی آخری شاعری۔ ہک شاعری میں بچا گھدی ہے تاکہ تہاݙے نال میں ڳالھ کر گھناں۔ ہݨ جیڑھی آخری شاعری ہوسی، او بڑی دلچسپ ہوسی، او غور نال سݨائے۔ ویور، اے جتنا وی علاقہ ہے، جتنا وی علاقہ ہے، یعنی دیہات ہے، اے میکوں ٻہوں زیادہ پسند ہے۔ اے سارا میݙی بیک سائیڈ تے سارا دیہات ہے، میں اپݨے چارے پاسے گھوم کے ݙکھینا، اے سارا دیہات ہے۔ دوستو، میں آخری شاعری پڑھدا پیاں، تاں شروع کرینا اپݨی آخری شاعری پڑھدا پیاں۔ جیویں میکوں آن روایا ہئی، اوویں میں وانگوں پل پل روسیں، ہک واری رو کے چپ کر ٻاہسیں۔ جݙاں دل روسی توں ول روسیں، جݙاں آسے پاسے کوئی نہ نظرسی، جݙاں آسے پاسے کوئی نہ نظرسی، توں لا کندھاں کوں ڳل روسیں۔ بس فرق ابرار ایہو ہے، میں اڄ روساں توں کل روسیں۔ فائنلی ویور، میں تہاکوں اپݨے سارے بھنے ترٹے شعر سݨوا گھدن۔ اگر میں شاعری اچ کوئی وی غلطی کیتی ہے، کنجا سر نہیں ݙتا، کنجا کوئی وی غلطی کیتی ہے، تاں میکوں کمنٹ ضرور ݙسائے۔ امید کرینا تہاکوں میݙی ویڈیو پسند آئی ہوسی۔ تاں ملسوں تہاکوں اڳلی ویڈیو، تب تک کیتے اللہ حافظ۔